فەوزیە بەشار دژیە 9 ساڵێدا لەگەڵ 150 کەسا ژە خێزان و بنەماڵا وان کەفتنە دەستێ ترۆستێن داعشدا. پشتی 4 ساڵێن ژیانەکە پڕی ئێش، کاری کۆ ژ کەمپا هۆڵێ ڕزگار بکەت و پاشی دوو براێن وێ ژ وێ بچووکتر ژی ڕزگار دبن. فەوزیە دبێژێت چ جارا وێ ئێش و نەخۆشیا 4 ساڵێن ئەشکەنجەدانێ ژ بیر نەکینە و ژ بیر ناکات. یعنی نگارم 5 دقیقە دو 4 دقیقە اشترا تعامل وانا 4 ساله اشترا بکم، یعنی اسرونی مشترا نیزکە هزار سالی از قالاوی تعامل بکم اشترا خلاص ناوێ. اش بر تعامل وان گەلەکە پیس بوو مارا، یعنی هەموو زان کەمە چ دیە، بێ خوارن بوو، بێ ئاڤ بوو، لیدان بوو، بغەسە بوو، یعنی تشتێک نەما کەمە نەکردن، یعنی تشتێکی نەیسەهل بوو چەند مەڕە دەرباز بوو. تا نها ژی نزیکی 100 کەسە ژ بنەماڵا وان دبێ سەروشوینن کو ژ وان دایک و باب و خوشک و براێن فەوزیانە. لەو رادڤێ ژیە بچووکدا خودان کردنە هەردوو براێن وێژی بستۆێ خوبا گرتیا. یعنی ڕاستیژی گەلەکێ بزەحمەتە ژوان ڕەش بەر هەکەمە عذاب دیتیا و مزانن کە نوە هەتا نوە ئەو چ حالی دەینە و چلۆنەش بەر هەکەمە بچاوێ خوا ئەو عذاب دی هەکە نوە بسەرێ وان تێ. بڕاستی داخوازەمەش حکوومەتی ئەو یعنی هەکە کار بن خو بلڤینین، یعنی ئیخسیرت مەش مەرە خەلاس کردن ئشبەر، یعنی گەلەکە چوو و ژنت ئێزد دیار ڕاسیل کەمپا هۆلێ دەزاڤن ئشبەر ئەز بخوا ئەش یەکیش وان بووم هەکەش کەمپا هۆلێ ڕزگار بووم، حتی مدیرێ کەمپا هۆلێ نزانی هەکە ئەز ئێزدیمە مام گوتی وان ئەز ئێزدیم. فەوزیە لەگەل هەردوو براێن خۆ لە دەرڤەی کەمپا دبن نایلۆن و بەتانیادا ددۆخەکی خراپدا دژیت. دژیە 9 ساڵیدا کەفتە دەستێ ترۆستێن داعشدا. پشتی ڕزگار بووی دوو زارۆن خوێ ژ خۆ بچووکتر بکرێکاری خۆدان دکەت. ئەڤە ڕەوشا ڕزگار بوێن دەستێ داعش. لەو ڕەژ دخوازن لایەنن پەیوەندیدار خۆلوان بکەنە خۆدان و دیسان کەس و کارێن وانین ماینژی هەوڵا ڕزگارکردنە وان بێتەدان. شێروان خدر، کوردسات نیوز.